السلام علیکم viewers, welcome back to my channel Baloch کلباس۔ امید ایں شما سجیں وش ءُ جوڑ ئے۔ سجن چہ ساری و اگاں انگت شما منی چینل ءَ سبسکرائب نہ کتگ ئے تو منی چینل سبسکرائب بکنے۔ مرچی شما استا مارتا بہائی گدانی شریں شریں ڈیزائن۔ اے ٹو پیس سوٹ ایں اور کمپلیٹ پر ایں۔ ایشی ءِ پٹ دامن ءَ بچارے، باز وش لگگ ءَ۔ اور ایشی ءِ قیمت ایں 38,000۔ اے بدن انت، بدن ءِ پشت ءِ سائیڈ ایں۔ اور ایشی علاوہ آستونکانی بچارے، مکمل دوچا پر ایں۔ اور ایشی قیمت 38,000 ایں، 38,000 ءَ سک شر ملگ ءَ ایں۔ مرچاں پدا اے دوچ ءِ فیشن ایں۔ ایشی ءِ شلوار ءِ پر کوانی نا۔ و مرچاں باندا پدا ما کوانی فیشن اتکگاں و شلوار ءِ سرزی ہم بی ہمک رنگ ءَ کنگ ءَ آں، بلے ایشی ءِ دو رنگ ءَ کتگاں۔ اے سوٹ ایں جسگ ءِ جلوہ۔ ایشی سائز 5 بہ 40 و دمبل انت۔ ایشی قیمت 66,000 ایں، یعنی 66۔ و ایشی علاوہ انگت کہ کپی ایں، بلے دوچاں مکمل کناں، نوں بہا بیتیں۔ ایشی ءِ زی مشین ءَ گا، باقی سجا دست ءَ دوتکگیں دوچے۔ ایشی علاوہ اے یک پتی سوٹے۔ اے سوٹ ءِ قیمت ایں 9,000۔ دو رنگی پتے گنا دوتکا، صاف صاف دوتکا۔ ایشی آستونکاں بچارے کانچش مانی۔ و ایشی علاوہ ایشی پندولا بی کانچ مانی۔ باز وش دوتکا، صفائی سرا دوتکا، و اے دوئیں رنگ جمو رنگ سرا باز وش لگگ ءَ آں۔ و اے ٹو پیس سوٹیں، بزاں ایشی ءَ گشان مان نیستیں۔ اگاں کسے زورگ لوٹی و انسٹاگرام ءَ منا میسج بکنتیں، جیسے کہ ما وتی ہر ویڈیو توکا گشیں، انسٹا I D منی ڈسکرپشن باکس توکا ایں، گڑا چیک بکنے۔ ایشی علاوہ بھی باز شریں شریں ڈیزائن ایں، لیکن آئی چہ ساری اگاں انگت تک شما منی ویڈیو را لائک نہ کتگ ئے تو پہلا منی ویڈیو را پلیز لائک بکنے۔ اے شمے نیمگا چہ دوستی و محبت ایں۔ سوٹ کہ شما وتی موبائل اسکرین سرا گندگ ئے، تھری پیس سوٹ ایں، بزاں پشک شلوار گشانا۔ و ایشی ناپا شما گندگ کت کنے 40 انچ ایں، بزاں 40 انچ ایں۔ و ایشی قیمت ایں 19,000، 19,000 ءَ پٹے ٹک کنتیں۔ باز خوبصورت لگگ ءَ۔ ایشی علاوہ اے سوٹیں، اے بھی مکمل تھری پیس سوٹیں، بالکل تیار ایں، گشانے تک قریشی ایں۔ ایشی قیمت ایں 27,000۔ گدا بچارے ایرانی گدیں، او گشانے بچارے چامپ والا ہمے گشان انتیں، جو یک وقتے باز فیشن توکا اتا، پدا مرچاں باندا مردم دوچائینگ ءَ آں۔ استیں کسانیں دوچیں، بلے باز خوبصورت لگگ ءَ ایں۔ و ایشی ءِ ٹک باز وش لگگ ءَ آں۔ دوچ ایچو باز صفائی چہ نہ دوتکا، بلے وش لگگ ءَ ایں۔ مرچی واستا ہمیچو، باندا ملیں یک نوکیں ویڈیو گوما۔ Thanks for supporting, thanks for watching. اللہ حافظ۔